Ravi de vous retrouver, chers téléspectateurs, et bienvenue dans cette nouvelle édition dans votre émission hebdomadaire, Bibliothèque à votre fenêtre sur le monde culturel, votre fenêtre sur les dernières productions intellectuelles qui sont apparues sur la scène égyptienne. Chers téléspectateurs, pourquoi vous ne pouvez être un point tournant entre la déception, le désespoir et l'espoir, et non pas le contraire. Donc c'est une question très importante qui retient toujours l'attention de tout le monde. Et aujourd'hui, j'ai le plaisir d'avoir un rendez-vous avec cette œuvre intitulée Mariam, le point tournant de Mariam, ou Mariam, le point tournant. Et c'est une œuvre rédigée par l'écrivaine, mais aussi la femme de médias, Radwa Ibrahim. Aujourd'hui, Mariam, bien sûr, c'est une jeune fille égyptienne qui vit à Dubaï, mais c'est une jeune égyptienne qui cherche aussi d'apprendre comment vivre, comment être positif, comment être un être humain très sage. Mariam cherche toujours comment elle peut apprendre de ses fautes, comment elle peut en même temps réaliser son bonheur à travers l'aide des autres. Et Mariam, en fait, à travers cette œuvre de Radwa Ibrahim, a pu réaliser quelques principes très importants pour vivre et survivre ici dans ce monde. Par exemple, chers téléspectateurs, faites attention à vous-même. Vous devez s'intéresser toujours à vous-même, ou vous intéressez toujours à vous-même. Commettre une faute ne veut pas dire poursuivre toujours cette même faute. Il y a un point d'interrogation très important. Vous devez, ou est-ce que vous devez investir seulement dans vos enfants par les monnaies, et non pas à travers les efforts, à travers les temps, à travers comment vous pouvez comprendre les idées et les occupations même de vos enfants? C'est une bonne question. Et Mariam, à travers ses expériences dans la vie, va vous répondre comment elle a vu les gens ici dans la société du Moyen-Orient. Et en même temps, la chose la plus grande qu'elle a appris, c'est comment mettre la confiance dans le créateur de ce monde, dans le créateur de cette vie, c'est-à-dire Allah, qu'il soit glorifié. En tout cas, je dois vous inviter à regarder avec moi ce reportage qui va jeter la lumière sur Mariam et les grandes idées positives, les grandes idées de l'énergie de la vie. L'énergie positive, l'homme qui rit, qui est plein d'énergie positive, qui réjouit ceux qui l'entourent sans se plaindre, sans causer de la peine aux autres, qui aime la vie et sent toujours que l'avenir est meilleur. Ce n'est pas un homme rêveur. On ne peut pas dire de cet homme que ses conditions de vie ne sont pas idéales et qu'il n'a pas de problème. Ce n'est pas un homme insensible à la réalité des choses. C'est un homme qui comprend bien la vie. Il a su que la vie ne donne pas son bonheur à celui qui sème la tristesse, ni à celui qui est faible. Ce n'est pas parce qu'il a un problème ou qu'il est triste qu'il doit transmettre un sentiment négatif aux autres. Il sait que la vie est un voyage et un labyrinthe, et le plaisir de cette vie se trouve dans le défi qui nous accompagne tout au long de ce voyage. Il sait que le sourire est le secret de cette force qui le pousse à continuer s'il se fatigue. Il le fortifie. Il sait que la vie est plus futile que les conflits qui se produisent. L'essentiel est qu'il sait que Dieu aime les optimistes qui ont confiance en lui.
وأخيرا وصلنا إلى اللقاء مع أستاذة رضوى إبراهيم ونقطة تحول مريم. نقطة تحول ليس بين الأمل واليأس، ولكن بين اليأس والرجاء، بين اليأس والأمل. هاجي برضو لإحدى النقاط الهامة في حياة مريم، وهي اكسر حالة الخوف واختار الإنسان تاريخ وليس جغرافيا. يعني ايه؟ اكسر حاجز الخوف. الخوف عدو مظهر هويته، بس احنا برضو مش اخدين بالنا انه عدو، رغم اللي هو مبين انا عدو يا سيدي، انا عدو وخد بالك، بس احنا مش اخدين بالنا وبنخاف من كل حاجه واي حاجه، بنخاف من نفسنا. الانسان تاريخ مش جغرافيا. الانسان تاريخ يعني الاحداث اللي بتمر بيك بتفضل ملازماك لحد الممات وبعد الممات كمان. جغرافيا بتاعتنا شكلنا بتتغير من فتره للتانيه، فالجغرافيا مش ثابته، لكن التاريخ بتاع الانسان ثابت، فالانسان تاريخ مش جغرافيا. بس انا بعترض على الحته دي. طيب ازاي بقى؟ ان الانسان تاريخه جغرافيا. اولا الانسان بيتشكل على حسب الجغرافيا، على حسب البيئه اللي حواليه. لا انا قصدي الجغرافيا الشكل بتاعه، حتى الشكل نفسه بيتغير، متغير. بيتغير، حتى تاريخه نفسه بيتغير. إزاي؟ يعني ازاي؟ يعني انا مثلا لو انسان فاشل او انسان محبط، انا هو بايدي مش بايد الاخرين ان انا اقدر اساعد نفسي. بس الفتره اللي انت كنت محبط فيها هي ملصقه فيك، هتفتكر. جميل، بس انا ممكن اغير تاريخي. طبعا لا، انت مش يعني بتغيره. اغير تاريخي بمعنى، يعني انا بدل ما اكون التاريخ كله فاشل بتعدله. بعدله. ايوه بتعدله، بغيره، مش بعدله بس. بتعدله. صدقني اللي انت وقعت ماشي هي ثابته، ورجعت الكيرف بتاعك عالي ماشي، بقى عندك فترتين، الوقوع والوقوف. وقعت التاني هيبقى عندك 3 فترات، طلعت هيبقى عندك 4 فترات لغايه نهايه عمرك. لا اما هيتذكر اسمك في التاريخ اللي انت كنت حد كويس قوي، يا اما كنت حد عاش ومات. اللهم اجعل خير اعمالنا خواتيمها. اللهم امين. هنا في احد النقاط الهامه، او دايما هي النقطه انت بتركزي عليها في الشخصيات الخاصه بمريم والمحيطه بمريم وشخصيه مريم نفسها، هو القوه او الانتكاسه، ثم القوه، ثم الاميونيتي او المناعه الاقوى، والضربه التي لم تميتني تزيدنني قوه. وفي مثلا دايما بقى للاسف عندنا يقولوا ايه، ما طار طير وارتفع الا كما طار على الارض وقع. بس هو تكمله البيت ده زي ما الطير بيقع هو بيقوم تاني، بالظبط، بيطير تاني. انا بعلم اولادي انهم ما يثقوش في نفسهم، على اساس ان انا ما اخليهمش مغرورين. غلط. اما انا اخلي ابني مش واثق في نفسه، اديني نسبه، يعني اراهنك نسبه فوق ال 75% من المجتمع مش واثق في نفسه، واللي هو يقول لك انا وانا وانا وانا، هو من جواه حاسس ان في حاجه غلط. فاحنا بنربي اولادنا على عدم الثقه. فما بيجي خايف يخش، خايف ينجح، خايف يفشل، خايف من كل حاجه. طب هتكسر حاجز الخوف ازاي؟ وازاي مناعتك هتبقى قويه؟ فانت لازم تقوي مناعتك، اللي انت تقعد مع نفسك. تمام؟ تقعد مع نفسك تشوف انت ماشي صح ولا غلط. هتشوف انت، طب لو انت ماشي صح، طب انت خايف من ايه؟ طب لو ماشي غلط فلازم تحط البدائل. فالقعده اللي مع النفس دي والثقه بالنفس دي اساس النجاح. في برضو نقطه في غايه الاهميه، قولي. الثقه بالنفس تتبعها مباشره القدره على الاختيار. وللاسف يعني كثير منا ليس لديه ثقه في نفسه، وبالتالي ليس لديه ثقه في الاختيارات، وبالتالي بيحاول ليس بقى تعديل سلوكياته ولا تعديل نفسه، تعديل عقله ولا نفسيته، ولكن الغائها تماما والقاء المسؤوليه على الاخرين. الشماعه و يعني الاخر هو المسؤول، اما انا فانا تابع. هل يعني بشكل اكبر، هل مجتمعاتنا بثت فيها هذه السموم؟ بثت فيها انك صغير، ضعيف، هزيل، لن تستطيع ان تقزم، انت تلعب مع الكبار، انك يعني هش. بس مش بالشكل ده. احنا في تربيتنا من ايام زمان قوي
ما بنخاف نقول لابننا انت قد المسؤوليه، انت هتقدر، عشان يتغر. طب ما هو في الاخر بيطلع هش، بيطلع حاجه من اتنين، يا اما بيرمي الشماعه زي ما حضرتك قلت وبيبقى مش عارف ياخد قرار، لا اما بياخد القرار بشكل متسرع فبيقع لانه مش واثق في نفسه، مش واثق في اختياراته، ما بيحسبهاش وعايز يخرج من عنق الزجاجه فبيخرج غلط. فالتربيه برضو لازم نربي طفلنا على انه يثق في نفسه. نعم. ايضا من ضمن الشخصيات اللي التقتها مريم بطلة القصة في رصدها بقى للمجتمع وملاحظاتها الخاصة بأنماط وشخصيات المجتمع، التقت بوالدة محمد هذا الشاب المراهق. دعاء. يعني علقت عليها مريم أن هناك ما يسمى بالفقر والغنى النسبي. والفقر ليس فقر الفلوس زي ما بيقولوا كده، ولكنه فقر النفوس. دي حقيقة. دعاء موجودة في مجتمعنا، اللي هو الناس كانت تحت خط الفقر بشكل مش ماديا بس، ماديا ونفسيا، وما ربنا فتح عليهم ماديا بس. أيوه. فابتدى اللي هو بالبلدي شبع بعد جوع، فابتدى يتنطط على مخاليق ربنا ويبقى كل اهتمامه في البراندز واللي هو يلبس محدث نعمة بالظبط. فمش مهم اللي جوه، المهم القشره. بيسموها بالفرنساوي لي نوفو ريش، او يعني هم يعني الاغنياء الجدد اللي هم كانوا ما فيش خالص تحت الصفر، ما لقوش حتى الصفر. وبعد كده لان التربيه برضو خد بالك كل حاجه داخله فيها التربيه. لو انا ربيت ابني حتى احنا فقراء بس على قدنا، بس لازم يبقى في رضا. بالظبط. هنا برضو هرجع بقى ليه ذكرت الحته دي. هي مساله التربيه بالظبط، مساله المنظور. يعني الرسول عليه الصلاه والسلام بيقول في على سبيل المثال انك بتقول برضو ان الكون ده ليه كبير ويجب اللجوء ليه. فرسول رب الكون سيدنا محمد صلى الله عليه وسلم يقول في احد الحديث: من كان همه الدنيا جعل الله الفقر بين عينيه. بالظبط. يعني منين ما يروح هو حاسس ان هو فقير. بالظبط. ان ربنا اداله ما ادالوش حاسس ان هو فقير. هل احنا بابتعادنا عن الدين، بابتعادنا حتى عن القيم الروحيه المصريه القديمه، يعني في مثل عندنا مثلا اللي هو ايه، قول يا ابني الحمد لله، ارضى يا ابني اللي ربنا قسمه لك، يعني لقمه هنيه كف نيه. هل احد فقدان التوازن الاقتصادي اللي احنا بنعاني منه هو الانهيار الاخلاقي والتربوي والديني؟ هي الازمه الاقتصاديه بتشتري اخلاق. صح. يقعد يقول لك سبب المشاكل الاقتصاد، قله الفلوس. طب هي بتشتري اخلاق؟ الفلوس عمرها ما بتشتري اخلاق. بقعد اضحك قوي لما يقعدوا يقولوا الوضع الاقتصادي، طب ده ماله ومال الاخلاق؟ التحرش ما بسبب الوضع الاقتصادي، طب ماله ومال الاخلاق الوضع الاقتصادي؟ يعني بس انا عايز اجيلك على التحرش بس كملي. فلا، الوضع الاقتصادي ملوش دعوه بالاخلاق، لان الفلوس ما بتشتريش اخلاق. بس هو فين الطقوس بتاعت زمان، اللي هو يوم الجمعه ناخد دش والجلابيه والاب ياخد ابنه ويصلي؟ فين الطقوس؟ احنا افتقدنا العادات والتقاليد والطقوس اللي هي كانت الروحيه، رمز السعاده. ايوه، رمز السعاده. فما بقناش سعاده، فمهما ربنا يغنينا احنا مش راضيين. في حاله عدم رضا. هاجي بقى على حاله التحرش. يعني حضرتك ذكرتي باكستان وذكرتي مصر من اعلى حالات التحرش. لا، انا عايزك تروحي تشوفي بره. على سبيل المثال هو هناك اكثر من التحرش، وهو الانحراف النفسي والانحراف الجنسي. هذا انحرافات شتى. يعني احنا بس يعني ممكن نتوقف على مساله التحرش، لا، هناك انحرافات وجرائم جنسيه ونفسيه
شتى مم. اللي قد نعاني منه سواء شباب سواء بنات هو هذه المدخلات. أي من الذي يمتلك الصيحات في عالم الموضة؟ مم. هل حضرتك أو أنا من نمتلك هذه يعني الصيحات الخاصة بالأزياء؟ ما هو التحرش لا يعني ده أحد المدخلات. جميل. لو حضرتك بتيجي تتحدثي المخرجات في العالم الغربي هل هي نفس المخرجات في العالم الشرقي؟ لا. لدينا ازمات اقتصاديه، لدينا ازمات اقتصاديه ومعاها ازمات اخلاقيه بالظبط. فالاثنين يعني انا لما اجي في حاله تبادل شديد اعرف البنت واقول لها انت عشان تبقي اموره البسي اضيق من مقاسك. ما ده افكار احنا بنصدرها. خلي بالك البنت لو ما لبستش اضيق من مقاسها نمرتين 3 تحس ان فيها حاجه غلط. لكن احنا ده بيجي منين؟ بيجي من التلفزيون، من المسلسلات والافلام والثقافات. بالظبط اللي هو تصدير. بالظبط. تصدير الموديل. بالظبط. الموديل. لا طب اما دي حاجه من الحاجات انا ليه ما اثقش بنفسي؟ طب ما انا موديل، طب انا ليه ايجيبشن ستايل؟ التربيه ليله التربيه بالظبط. بس احنا بنربي ليله الثقه في النفس. بالظبط. انا بجري ورا موديلز لا هي لا من عرقي ولا من جنسي ولا من ديني ولا من اخلاقي. المراهقه اللي بتجري دي بتعمل ليه كده؟ عشان تربيتها كده. عشان اتربت انها ما تثقش في نفسها، انها لازم تبقى بتساير الموضه العالميه مسلوبه. هي لا تساير. يعني هي بدل ما تكون هي الانسان المؤثر لا هي الانسان المتاثر. هي الانسان المسلوبه الاراده ومسلوبه العقل ومسلوبه النفسيه وبالتالي مسلوبه السلوك. وبالتالي برضو انا عايز اقول انه لا يجب ان نلقي اللوم دائما على الرجل او على الشباب، ولكن هناك اطراف والقضيه يعني اطراف متعدده والقضيه لها ابعاد اكبر من علاقه الشاب بالفتاه. بس هقول لك على حاجه، اما انا اجي اربي ولد، انت ولد ماشي، انت تقعد واختك تخدمك، انت ده ابني بتاع بنات مقطع السمكه وديلها، ده التليفونات ما بتبطلش رن. طب انا بعمل ايه؟ خطأ. ما هو بقى مباح اللي هو يبقى بتاع بنات فيتكلم كلمه البنت تسكت فيبتدي التطاول التحرش اللفظي وبعد كده التلامس. ما هو ده برضو فكر، معلش ده برضو فكر مأخوذ من الغرب او مأخوذ من هذا الغزو. بلاش يعني للاسف هناك افكار عديده في الغرب في غايه الاهميه. على سبيل المثال في مثل فرنسي بيقول لك كي نو سو بروغريس با ريكول، من لا يتقدم يتاخر. واخدين هذا النموذج الدون جوان دون خوان. هو مين اللي اخذ النموذج؟ ايوه مين اللي جاب لنا بقى النموذج؟ مين اللي فرض عليك النموذج؟ مين بقى؟ هو ما هذه المدخلات. الاعلام انت تفتقدي الى نموذج، انت تفتقدي الى مثل، انت تفتقدي الى مثال. طب فاكر زمان الله يرحمها كريمه مختار ما عملت بتاعه الجفاف، الدعايه بتاعه الجفاف، بقت بتوعي الناس عن طريق التلفزيون. احنا ليه كمان ما بنبقاش عاملين حملات توعيه صغيره بين الفواصل اللي هي بتعلم الاسره حاجه؟ ماشي. طب انا الاعلام سلط غزو مش كويس، طب نبتدي نصلح. دي يسموها ماما كريمه. طب انا ليه بقى ما اعلمش الرجوله في المجتمع؟ بالظبط. يعني دي اخر حاجه انا عايز اختم بيها. ليه ما اعلمش الرجل كيف يصبح رجل؟ بالظبط. كيف يصبح مسؤول؟ الشاب كيف يصبح رجل؟ ومش برنامج، احنا عايزين حاجات صغيره بين الفواصل. وهناك نموذج. يجب العمل على وضع نماذج مضيئه وليس عبد موته. رضوى إبراهيم كاتبة نقطة تحول مريم، أشكرك جزيلا أو أشكرك جزيل الشكر. شكرا على هذا اللقاء. سعدت بيك جدا. ربنا يخليك. سعدت بهذه الطاقة الإيجابية. شكرا. وأرجو دائما من الناس أن يكون لديهم ليس فقط نقطة تحول واحدة ولكن عدة نقاط في حياتهم. إن شاء الله إن شاء الله. شكرا. Donc actuellement, chers téléspectateurs, vous avez un rendez-vous avec l'un de nos lecteurs, avec l'un de nos invités qui va vous montrer les idées ou les grandes idées d'une œuvre qu'il a choisie, une œuvre de son choix. Et j'espère que vous pouvez passer avec lui agréable moment.
هنتكلم النهارده في كتاب للكاتب الكبير عباس محمود العقاد. ويتكلم الكاتب عباس في عبقرية المسيح. Épicure est né entre le 4e et le 3e siècle avant Jésus-Christ, à Samos selon la tradition. Samos est une île située près des côtes de l'Anatolie. Épicure est né en Anatolie après que ses parents y fuient la persécution à l'époque. À l'âge de 14 ans, il a étudié la philosophie. À l'âge de 30, il a ouvert une école au jardin de sa célèbre maison à Athènes. Les stoïciens croyaient que l'existence a une seule origine. Ils ont versé dans le spiritualisme. Leurs prédécesseurs ont disparu à l'époque de la naissance du Christ. Ils croyaient à la liberté de l'esprit face à la matière. Les stoïciens suivaient le chemin du destin, car ils le considéraient comme un bien et non pas un mal. Les philosophes se sont mis d'accord sur le grand impact des doctrines stoïciennes sur le monde romain. Cet impact apparaît avec l'évangélisation des rois et des esclaves après l'apparition de Zénon 4 siècles plus tard. En Palestine, où est né le Christ, la pensée stoïcienne et celle d'Épicure étaient partagées entre les civils et les non-civils. Les deux doctrines étaient répandues parmi les communautés. L'époque de la naissance du Christ se caractérisait par la présence des plus grands philosophes du monde antique. Parmi ces grands philosophes, il y a Judas, né à Alexandrie en l'an 30 avant Jésus-Christ. Pour conclure, ce que nous disons dans ce livre, c'est que nous pouvons déduire des premiers siècles de notre ère. Nous avons dit que le monde à ces époques avait besoin de l'appel au christianisme. Le monde était prêt à écouter ce que l'on disait de lui. Le Christ était appelé l'enseignant par ses élèves, ses amis et tous ceux qui l'écoutaient. Donc, c'est le ton actuellement avec le box-office qui va jeter la lumière sur les livres les plus lus, les plus vendus sur le marché, que ce soit égyptien ou international. Et c'est ainsi, chers téléspectateurs, nous avons à la fin de cette édition. J'espère que vous avez pu passer un agréable moment avec nous et je vous souhaite une bonne, excellente semaine. Au revoir.